جی بالکل صحیح. اپنے کلام سے جی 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 تو مطلع ہے جی وحیدی صاحب. تو ڈاکٹر صاحبہ خیال تھا. جی تھینک یو, بہت شکریہ. خیال تھا وہ کوئی اندمال کر دے گا. خیال تھا وہ کوئی اندمال کر دے گا. گمان تھا کہ وہ جینا محال کر دے گا. کیا اچھا تھا. واہ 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 واہ. خیال تھا وہ کوئی اندمال کر دے گا. خیال تھا وہ کوئی اندمال کر دے گا. گمان تھا کہ وہ جینا محال کر دے گا. رفاقتوں کا سفر منقطع ہوا تو کیا. رفاقتوں کا سفر منقطع ہوا تو کیا. یقین ہے سلسلہ پھر سے بحال کر دے گا. بہت اچھے. رفاقتوں کا سفر منقطع ہوا تو کیا. یقین ہے سلسلہ پھر سے بحال کر دے گا. اور آپ کی نظر شعر ہے بڑا خوبصورت کہ وہ ہم سفر تھا تو دن پر لگا کے اٹھتے تھے. وہ ہم سفر تھا, وہ ہم سفر تھا تو دن پر لگا کے اٹھتے تھے. بچھڑ گیا ہے تو لمحوں کو سال کر دے گا. بہت اچھے. وہ ہم سفر تھا تو دن پر لگا کے اٹھتے تھے. وہ ہم سفر تھا تو دن پر لگا کے اٹھتے تھے. بچھڑ گیا ہے تو لمحوں کو سال کر دے گا. عطا پہ اس کی تو اترا رہا ہے یہ مت بھول. عطا پہ اس کی تو اترا رہا ہے یہ مت بھول. عروج چاہے گا جب بھی زوال کر دے گا. بہت اچھے ملک صاحب. عطا پہ اس کی تو اترا. بہت شکریہ بہت شکریہ جناب. عطا پہ اس کی تو اترا رہا ہے یہ مت بھول. عروج چاہے گا جب بھی زوال کر دے گا. شکایتوں پہ بہت زوم تھا غماں کب تھا. شکایتوں پہ بہت زوم تھا غماں کب تھا. جواب ہوگا نا ایسا سوال کر دے گا. جواب ہوگا نا ایسا سوال کر دے گا. بگڑ گیا تو شکریہ. بگڑ گیا تو یکا یک سے جان لے لے گا. بگڑ گیا تو یکا یک سے جان لے لے گا. وہ ہنس پڑے گا تو سانسیں بحال کر دے گا. بہت خوبصورت. بگڑ گیا تو یکا یک سے جان لے لے گا. بہت شکریہ بہت شکریہ. بگڑ گیا تو یکا یک سے جان لے لے گا. وہ ہنس پڑے گا تو سانسیں بحال کر دے گا. وہ صحن دل میں تو وارد ہوا تھا مثل بہار. وہ صحن دل میں تو وارد ہوا تھا مثل بہار. کسے خبر تھی کہ یوں پائے مال کر دے گا. کسے خبر تھی کہ یوں پائے مال کر دے گا. کھرا ہے دل کا, کھرا ہے دل کا جفاکار ہے تو ہے پختہ. کھرا ہے دل کا, کھرا ہے دل کا جفاکار ہے تو ہے پختہ. وفا کرے گا تو گویا کمال کر دے گا. کھرا ہے دل کا, کھرا ہے دل کا جفاکار ہے تو ہے پختہ. وفا کرے گا تو گویا کمال کر دے گا. اور مگتا ہے جی کہ کسی کو پیار تو کاظم کسی کو درد و فراق. کسی کو پیار تو کاظم کسی کو درد و فراق. وہ جو بھی دے گا بہت دیکھ بھال کر دے گا. کیا کہنے. بہت خوب. کسی کو پیار تو کاظم کسی کو درد و فراق. وہ جو بھی دے گا بہت دیکھ بھال کر دے گا. خیال تھا وہ کوئی اندمال کر دے گا. گمان تھا کہ وہ جینا محال کر دے گا. بہت خوبصورت غزل. لیکن ماشاءاللہ 2-3 شعر تو بہت ہی زبردست ہے غزل کے. بہت شکریہ. خوبصورت کلام آپ سن رہے تھے ملک رفیق کاظم صاحب قصور سے. اور اب ہم زین پہ کلام دیں گے. ہمارے ساتھ کیسر وجدی صاحب ہیں کراچی سے. بہت خوبصورت اندازے بیان. جی اچھا ڈاکٹر صاحب میں ضرور کلام پیش کرتا ہوں. مجھے چونکہ فارمیٹ کا معلوم نہیں ہے تو میں جاننا چاہ رہا ہوں آپ سے. ہمارے قریب ہی یعنی باہر بالکل سامنے نہیں, وہ سن نہیں رہے, تو وہ بہت انٹرنیشنل پوری دنیا میں اپنے مزاح کے تعلق سے بہت اہم نام ہے, حیدر حسنین جلیسی. اگر آپ چاہیں تو ان کو ہم شریک کر سکتے ہیں. اگر آپ مجھے معلوم نہیں تو ضرور, کیوں نہیں, ہے نا. تو بس ملک صاحب پھر آپ 1-2 اشعار سنائیں میں تاکہ انہیں اشارے سے بلا لوں. جی ٹھیک ہے. جی ملک صاحب آپ اپنا کلام ہمیں سنائیں تب تک جب تک جلیسی صاحب کو بھی سن لیں.
बिल्कुल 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 जी। तो मतला जी, जी बड़ा खूबसूरत मतला आपकी नजर। जी, दिल से निकाल दे उसे, वाह वाह, इम्कान भी नहीं। क्या कहने, दिल से निकाल दे उसे, इम्कान भी नहीं। ये रोग पालना कोई आसान भी नहीं। क्या कहने, दिल से बहुत निकाल दें उसे, इम्कान भी नहीं। ये रोग पालना कोई आसान भी नहीं। वाह, वाबस्ता उससे है मेरी रानाई हयात। क्या कहने, वाबस्ता उससे है मेरी रानाई हयात। उसके बगैर जीने का अरमान भी नहीं। क्या कहने, बहुत खूब, वाबस्ता उससे है, बहुत शुक्रिया बहुत शुक्रिया। वाबस्ता उससे है मेरी रानाई हयात। उसके बगैर जीने का अरमान भी नहीं। मुस्काए वो तो दिल का सुकून जान का करार। मुस्काए वो तो दिल का सुकून जान का करार। बिगड़े तो ऐसा और कोई तूफान भी नहीं। वाह वाह वाह, मुस्काए बहुत वो तो दिल का सुकून जान का करार। बिगड़े तो ऐसा और कोई तूफान भी नहीं। वो जानता है हालत दिल, क्या, वजह इस तरह। वो वाह जानता है हालत दिल, वजह इस तरह। कैफियत जुनू से वो अनजान भी नहीं। वाह वाह, बहुत कैफियत जुनू से वो अनजान भी नहीं। और शेर है जी, आपकी नजर के वो साथ है तो दुनिया है, जन्नत ना हो तो फिर। क्या कहने, वो साथ है तो दुनिया है, जन्नत ना हो तो फिर। दुनिया से बढ़ के और कोई जिंदान भी नहीं। वाह वाह वाह, क्या वो कहने, साथ है तो दुनिया है, जन्नत ना हो तो फिर। दुनिया से बढ़ के और कोई जिंदान भी नहीं। अब क्या, उसकी बेवफाई का कोई नहीं मलाल। वाह अब उसकी बेवफाई का कोई नहीं मलाल। दिल उसकी कज अदाई पे हैरान भी नहीं। वाह और वाह, मरता है। आपकी नजर है कि काजम मैं जी, इंतजार में बैठा हूं बेकरार। क्या कहने, काजम मैं इंतजार में बैठा हूं, इंतजार, सॉरी, काजम मैं इंतजार में बैठा हूं बेकरार। वाह वाह, हालांकि उसके आने का पैमान भी नहीं। क्या कहने, बहुत खूबसूरत। और हमारे साथ, हालांकि उसके, थैंक यू। बहुत शुक्रिया, बहुत खूबसूरत आप अपना कलाम सुना रहे थे काज़म साहब। माशाल्लाह आपकी सारी ग़ज़लें जो हैं वो बहुत खूबसूरत हैं। और मेरे थैंक साथ यू।